waxay isku yihiin shirib hoos oo beesha habar wala ay isku yihiin labada mas'uuliyad dhibaatada iyo hagaadamada ugu haya waana deeb beesha ay dhashay aniga hooyadii ka soo jeedo iyagu laakiin dee garashadii iyo garaadkoodii uu siin waayay inantaan abtibaad u tihiin ka soo kowin ay dee tahay gabadh ka soo jeeda gobolka hawdal abtibaad u tihiin oo gobnimadii iyo ay laabeen abtinimadii waxay nagu yiraahdeen maayarkii wuxuu amar nagu siiyey waraaqihiina inuu tuseen war uu leeyahay ka saara qoladan kama shaqayn karto deegaanka maaha degmada maaha waddanka maaha way ka baxayaan waxaa taa dheerayd shirkadda Somgas laydha shirkad baraafida ayaa hal gaari naga karaysatay hal bas baa la shaqaynayay shirkadda Rayan baa karaysatay shirkadda Rayan baa karaysatay muddo bilow markuu ku jiray ayuu waraaq qoray waraaqdu waa tan wixii ku socotaa tariyaha uu naga saaray nin adeerkii galay oo ka shaqeeya maanta diyaar uma ahayn tirto way ogtahay shirkadani way garanaysaa inaan awoodi lahayn inay adeegan bixiso waxay garanaysaa inaanay tartami karin waxaa loo soo xidhayaa oo la soo adeegsanayaa sharciyadii bara saabka iyo maayarka ayaa la adeegsanayaa dhawaan uu hadlay maayarka golaha deegaanka ee Berbera waxa uu sheegay in muddo 7 sano ah uu magaalada kugu ilaalinayay ma jirtaa arrinta uu sheegay maayarku jabaadaas ay gudbiyeentaas ayaa waraaqaha noo dheereed xafiisadii la shaqeeyay inuu toos u tagayaa intuu fadhiistuu leeyahay dadkan ka saara meesha shirkadan uu tagayaa dhiib uu wuxuu u tagayaa shafaalnada shirkad la yiraahdo dhisaysay dekedda oo maraaqda markii hore isagu diiday feersin u diiday uu arkay inay kooto tahay uu arkay inay sharci darro tahay laakiin maayarku kula soo hadlay uu saxay barasa maayarku isaga aawin baa waraaqihiisan un baa anaga caqabad nagu ah isaga un baa weerar nagu ah wuxuu naga hortaagnaa iyo dadka reer Berber dhibaatay nagu hayeen may jirin marka halkaas waxqabadku iyo qabtay maayarku waa kuwaasaa ka mid ah kula wacana wanaagsan akhyaartana daawanaysa kusoo dhawaada barnaamijkeeni matalaad oo alaabaa ka daawataan CBI TV barnaamijka toddobaadkani waxaa marti nooga Caasha Axmed Cawaale oo wax gabadh ganacsata isla markaana ah aasaasaha shirkadda Rayan Transport Association muddooyinkii u dambeysayna hadalanteeda ay taagnayd Caasha waxaan kusoo dhawaynaa CBI TV mahadsantaa Ibrahim haddii aan ku bilowno Caasha bal sidee kugu dhalatay aasaaska shirkaddani waxaan aasaasay oo fikradeeda ay ugu dhalatay 2006 muddo haddan laga joogo 17 sano ayaan waddanka shaqeynayay dhammaan gobolada Soomaaliland oo dhan labu hodlay la baran ay ka hawlgelaysay shirkadani intaan muddada wax la shaqeynayay shirkadaha UN-ta iyo international NGO-ska dalka ku sugan ayaan adeega u bixinayay transport service-ka shirkadan Libuwal ayaan qandaraas ka helay 2018 ama 2019 Caasha waxaad la shaqeynayseen shirkadan ee Libuwal ee dekedda Berbera maamusha bal qaab aad la shaqeynayseen iyo sida aad ku heshaan shaqada aad la qabanayseen Libuwal sidee ku timi shirkadda Libuwal waxaan la shaqeynayay markii adigu waddanka ay timid muddo xoogaa ay joogtay bay nala soo xidheen waxaan bixinaynay adeega basaska markaa dekedu gudaha dadka bariga hore way lugayn jireen waxay bilaabeen inay bixiyaan gaadiidkii ay ka joojiyeen dadkii lugaynay oo la bixiyo adeeg dadkii qaada basas kalgooshada kadib gudaheeda markaa hal bas baan ku bilownay bilowgii hore hal bas baan shaqeynayay dabeetana waxay arkeen dadkii ay wagaasameen dee shuruucdi markaa labay ka dhigeen saddex saasi u kordhiyeen imikaadu markii aduu 2018 ku dhawaad ay yiraahdeen shaqaalahayga kasoo shaqo taga magaalada dhexdeedana waxaan u bixinno adeeg in laga soo qaado goobo cayiman oo la keeno dekedda afkeeda marka isla basaskii laga soo qaadaya goobaha ay cayiman goobo cayiman oo xaafadaha magaalada Berbera ayaa laga soo gurayaa dadkii dhowr laba gabeelood ama saddex meelood baska istaagaya wuxuu keenayaa dekedda afkeeda sideed ku heshay ama idinku soo gashay inaad shirkadan ma tartan gashayeen ba ma kooto lagu xiray ba balse sidee ku timinaad Libuwal la shaqeysan shirkadu waa shirkad caalami ah oo shuruuc procurement iibka iyo ay leedahay raacda marka way haysiyeen shirkado badan oo
ودن كيجرانو كذا قيم قال ترتنكي ها برد يبوا حيسيسين وبان تاديكن ها ليبوا بعد حيسيسين وهذه كي يترد قاعدين كوا بان يبيهم يبوا حيسين جرايت يكسو قرن يو ويب سايت ده مركا مركا أنا لك أيان أبلاي جريني وين كوجولي سني هذا خبرة يدي يول راع يجي يو ين إكسبرينس كي أنا لهين أدي جنب حنتيسة أي قيمين أي ترتنكي أنا كصباحني سيدي بانو كله شو كان كله شقيني يا مركا ترتم بكو تبي مش شركة ترتم بكو صباح ترتم ما كوني ها ترتم ما نكوني واي وا شركة عالمية ذات كاس كما قاعدة تو ترتم بيدك وقاعدة تايو كواليفيكيشن اسمها ديليجية وفقاً موقع شركة دني هنا يدي بحين كرت هذه جن هذه غير ما عم وقت وهذه جوين مركا ترتم ما نكوني وانا لقيمة كودي بقى فريسة تا كودي دي بقى كأنك قاعدين أنا هذه جي أنا وان بحنو إن عشا مدوديات وشقيني سين شركة دي بي وول قيبتها جديد كانت كلا شقيني سي أنا شقتين أترتك هو قولي ستي ما شرط راح عقبات هو زوجها ها عقبات بدل ما شري أنت عن مدوديات أنا شغلة كتيرني أنا كراكون أنا ما أملك قبل كيو دق مدبة ها شراء وراقة بلا عند شرع الحين والله قريو هي دي أنا سيرفيس كسينيني يا لولي هي تتكلم مع هذا المواطنين ديجان كماها تتكي ديجان ك أيا قندراس كان قاعدنا يا يدو ده سيف شرعي هاي تهاو دريمي سو دي هنا يعني دستور كيو شرعي جودن كويا عن مال اللي كجو أولين تتك قبل كهلا أم باكش قينا يا ديجا وي مركب وراقة محل أرنا يا مركب سيل محل أقول يا لو بعد ترتاد قولي ستم مواطنات بتقول محل أرنا ورقة أنا أديكي كتيرنا شقدي كل حشنا كنتراجي هاي سنة أيام القرية وراق للي هاي الشركة هبلاية وكلية أيام قبل كهول جل كرتا شكي بالجلية ضد كان إن أنا جو مواد النهاية بشكل الجلية وح القرية وراق للي هاي دجمدوت ورا وح ورا وح وجوش هاي شركة هبلاية صح قرأت ما مركب وح الوعي بسيج للي يا ضد كان أديكي وبحين إني أيا لوها يا ترد شو كتاع للي هاي إن ده كان سيسير شقدي ما موادني ما ديجانك. وي ورقة يا قرية. ورقة وح قرية ما يركا يب يبرصابك يا قرية ورقة. وورقة لا شن ورقات أيان قعدتك وهايا. وي. قرية إن كسر سينيان هي دندي بو. إن تابو حيلي ينون إن شركة دنيا ديجان بينكرتو. تو شغلك شغلي وانا كتير ناوي نوينا ليس ما ضايع شرعي هذه واحد نقدر يمان أو إنه ده نوصل مرسيادان بيشرت. بتي ورقات بس اللي وديك تم حاي ما عدين ما هو هسه ورقات على قري. ها وحنا يا ورقي وقري برا سابكو ورقات عدين ما هنو هي تاسع كم يدو حقري دومي هقبل كا مدن أحمد محمد حاشي حقري لا بدي يكون لا بيلاتن كبشي كوباد لحدي وحقوت عطسي هي دلي بوال شفع النهضة وانا مر وقتي قاعد لش قينيني فريزون كا يعني مستقبل كا فريزون وقتي قاعد مجرين لكن هو هي دي مستقبل كا شقيقي بدون تا ويان وحو كلو كسر عطسي انترناشنال ايربورت كا وحشقة عن مر نجمي دحين مر كا فما كعدو حنو أركا ناون وهالكا صورن ودي عقبات ومثلها اللي وين تشانس كهران يعني إذا كشقة كهران إذا ويسوي مقعابي لكن احنا لش قينيني دي بوا لي شفع وراخذ وحو كحو صياع وقضب كيس هو هوسيا ما دلوع ده وراقد هاي تهاي واحد الفرع يعني التوس وحدة حريدان إسكاش تدا أكرم أما شركة دا أكرم باهدي نجاديد ما دام أي هوسي من دونا دم ما شركة دا يرجع قبل كار قلا إسكاش تدا جود قبل ك وراقد سوق ري البارا سابق إسلا وقتي جا وقتي كوري أيو ما يرك قري سقنا وراق في إنجليش كقرن ويدوي وسيود جا and recommendation kusocodsiye liibowal intii uu ku socodsiyay barasaabku ay waraaqdu ku socota iyadana sidoo kale labaduba waxay isku raaciyeen labada waraaqood waxay isku raaciyaan in aan shirkada oo magacaabeen idaan ahayn ani gobolka hawlgelin way aan dhawaan u hadlay maareeyaha golaha deegaanka ee Berbera waxa uu sheegay in muddo 7 sano ah uu magaalada ku wiilalinayay استمركانت كايلا لي دك ديغان كو ديباتي كوباهي ما جيرتا ارنتا وشغا ماركو
لكن أنا أقول لك أن هذا المشروع هو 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 qodobka kale waxa weeyaan berbera uu ilaani berbera anuu marti kuma hayn muwaadinad wadankeedii ka shaqeysan sabana anuu marti kuma hayn imu ilaalinayn intaas ay nala joogtay inantu intaas ay nala joogtay qodobka ah di waa gaf weeyaan qof wadankiisii jooga gurigiisii jooga in la yiraahdo intaas ay nala joogto oo loo tiriyade fiisaha la soo saaray oo residence ku jooga meesha ma aha meesha waa wadankaygi تضرب هالشيء قصير لبعض تماك شقي صنيع كان عصير واحد فرتين وكشقي قبل أردن ليه سبانس قاتي كهير جل يودن كيردن مرتيكو مي هي بربرة عقبضها أيو ما يركنوا هي توحى ورقها كسكو حاجة شكلين فربضن ود ودين حيرة يعني وانتو نوعي راي وحفيز كيس نوع مرتي قاضي أيو هذانا حيرة قبلن ويجانا مشرح دن هذا أنا أقول لك أنا أساسني وأسكاشتو لكومنتي شركة دوني هوستيمو أيان غانتكو هي مركا ولكن أنا أقول لك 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 شورتي بحيني ساشر كدني. أنا لدي هوستيك. وحالا ساشر لدي كوني كوبي لواتنكي. أشر كدن لاساسي. مركان شر كدن لوري توماس أنا كاشرين سي ودنكا. شر كدن شليل سي ودرجة سي دا ومتصد هذا. هوستيك ويبنتي مويدي. مركان دي دي ومبا أسكري ويا رونو. هيد غابدن. تولي أشي مش فريق كنت تولي. لكن حسار ميزة غابداي. إذا ما سكا صوب حيونو. أنا أقول لك ولي هاي كسارة قرادن كماشة خين كرتو ديجان كماها دقمدا ماها ودن كماها وكبحيان سيدي بين نقعد وشيء وعلى أنا كماير كا وحنا نقعدن وهذا شقين بنا نقعدن مركا وديه زي يو وسه محي شرعه أيوة ديك سنة إنه ترد كريا وانشبو شركة دي ودن كشوي رأسا لا تكره بيم هذا شفا شفا أنا قرا ساري شفا شركة شفا لا يراه وأنا قرا ساري وحتى هذا يريد شركة سام غاز لا شركة برايف إذا أيها هل قاعدين نجا كريست هل بس فعلا شقيني شركة ريان بكريس شركة ريان بكا كريست مدة بلا مركو كتيري أيو وراق ري وراق دوات وحكو سعطا تريها تريها بوليسك يا قبلك ما يركا قرية ما يركا قرية وحولي كان كتشوتي شقة نعمر كبير قاعدة وإذا ريان سام غاز لا ما شقين كرتو ونقص هاري
نين أديركي أقلي وكاشا قيمانت مركا هل كاسي حقبت كو يقبطي ما يركو وكواسا كمينة مركا ولي كسارة يا مركي ديدي ما حيول هرا اللي ديسو سميير لدين شاقين إذن لشاقين كرين سمقاس وحيول هرا وما يركو نرسو سميي مجيرتو هوستاقة شركة دا عن هين شركة دا عن لامدكا بل نقاها سيزيز درجة دا سدحادة أيو هوستاقة دا عن هين وحنا غدا حمري مجيرتو مركا شركة دا سمقاس يا قاعدة كريستي لو قري ورقدا ورقدا يو قراش سمقاس مركا ورقدا ما يركا قري وحو كسعوتيني تليها بوليسكا وحو ليه هاي سمقاس كما شاقين كرد ريان كما شاقين كرتو سمقاس قاري كريستي يا لديدي يعني ما كاميا ها قاري شركة دا سمقاس نغا كريستي هالك قاري يا لديدي ينو كشق يا هول قلو مدامو نغتر دا شركة ريان كسعودو ين كهول قلي كرين مركا دقالكو مدلي يربونا قبل عمي يمي كواحد سيكور ليون وحسودو هذا يوم تنركي وقتي قندراسكي عن كيسين شركة دا ايا سوقي بقبوبي حيسيس كي بقاري حليل حيسيني قاري dagaalkuma ku sii kordhay shirkadda markaa ee Samgas gaariga aad ka kareeseen wala xilibaad gaariga shaqada ku jira la xilay oo shaqaalihii soo qaadaya ayaa la xilay si baan in uga joogsanay aan bixinta adeega ee Samgas oo la ka saaray in aad yarkii maanta ka shaqeeyay way u jeedaan uga saaray inta aan baahay In gaadhiga lagu bedelo. I am going to go to the house. Di lo baado xogtiin oo waan la share gareen karaya ayaa dadu baahatan liiskii aan ku haya in shirkadadu miyaanay markii hore ka haysanin hay'adaha ku shaqada leh bixinta liisimada iyo ay hoos tagtaan ee qaranka u qaabilsan miyaanay ka haysanin sharciyadii walaalay waxa sharciyada waxa bixiya in hay'ad kala duwan waxa in ugu horeeya xeernaarinta way diiwaan gelisa staantaada magacaaga mulkiilaha shirkadda iyo dhan baa laga diiwaan gelin xafiiska xiraarinta waxaan ka diiwaan gashan oo kale xafiiska trans wasaaradda gaadiidka iyo horumarinta jidadka waxaan ka diiwaan gashanahay wasaaradda ganacsiga saddexda liisan banaysana marka heer la eego heer gobol heer qaran xagga qaranka laakiin degmadii berbera laftigeedu waxaan ka haysanaa liisan ashuur baan shubnaa sanad kasta lagula deegaanka iyo maargansiyeen wax bixiyaa dowladda hoose ee berbera bixisa ashuur waa bixinaa sanad walba marka caqabadaha sheegtay ee dhibaatooyinka sadagoo ashuur bixiyaa iyo liisamada iyo sharciyada dalkaaga haysta bal hay'adii ku shaqada lahaa dhibta ku haysta ma la wadaagteen waxaan kala qoray dadka la wadaagteen caqabadahan waxaan toos ula xiriirnay walaal horta wasaaradda badan baan la xidhiidhnay wasaaradda gaadiidka ugu horeyso iyo toosta wasaaradda aan hoos tegaynay sharciyadeeda bixinaysa ay tahay waa arrimaha ugu khusiyeen la xidhiidhnay waxa ay inoo cadeeyeen shirkadahan shirkadan laga dhigayo associationka laga dhigayo haashatada inay tahay shirkad la mid ah oo transport company ay horta qodobka waan isla garanay way cadeeyeen waxay noo qoreen waraaq ay leeyihiin ay ku soo codsiyeen shirkadda maamul sadexada iyagoo sheegaya in
شركات كاستا أو ليسن كسيدة تو سيارة ترانسبورت حقوا لي هذين كشغيصو لحد جوال ذلك ستيبا أي تاسارتا سيارة قدر كيكو بعدين نوقف تو سيارة ترانسبورت كاسوها سيارة كلا حنا حريرنا كنا عصية سيارة دي وحنا حريرنا أريمة جوده تمام يا ريسن ده سالي وراقي صوص هاريان وحكا وضبطي وراقي مايرك ومايرك هكا وضبطي وسيردي وراقي صحيحي وسكان دطيري وكوكون تدي قبل كا ينو امركي سان عدبا وسكمو يعد امركي سان كسعون سيديو وضبطي وراقي وسيرو صحيحي ومايرك سيديو وضبطي ولا وراقي وكسب حدي وسارد أما مرة دي وزارة دي كسب بحي أما واضح هذا الدولة ده ما يروح يستعجية سو ديك سنة يا وده ده هذا ده أنا وأنا قرني حكوا كيراي يا شراء أو ديك سنة يو أي وراقه وسيرة ده كور يستعجية وفي ديك سنة يا ودي برصاق لفتي جدي أي ديك سنة يا وراقه قرية وراقه هني ووراقه أمرك هذا خلاص ده صار سكليا، أما ميل كليا كصعب حضر كسر، يعني اللي بقف مي قرن، هالقف بيك صعب، مرك دلوع ده ليش؟ مرك أنا لحري إنه ما يركا، برصابك، برصابك هو متي أنا شخصيا والله هذلي، دور شير، أنت شير أنت شير وده هذا اللي وحليون، وح هيستا، ما يركا هيستا، أنا وح اللي بعطون كوه يامي شفته، مرخاتي بدن ضد بدن بنا لفري. أنا واحد بعطاء أنكو هيا شركة دني ميتشرتو وح هيستقله ديجانك يا مايرك تازو إسرائيلية وراقو قرية إيميلو قرية إمبرسن شخصية ما بتيجي حبيسني يو قرية كا هو قرية دي شركة دني ذاك زينني أي وراقو قرية إيميلو قرية ولا اللي مش غير كرتان يا شركة دني كماش غير كرتان ها أي واحد حسيت إن مايرك هذيك سنة يا أودي برسابك أنا أقول لك كلام هذا بناء على برصاف كنا ودولت ده هو كلقيه ما يركنوا يه ما يركي مقالة ده بربرة. سيدي صورك لو تامر كا أما ما حد قاعد ده نسينه هذيك سنين. ولا قبل كانوا مدير دير ما نشوفه وان وحن حوجال بنوه. ما يركو سجى كبر صابه قبل كصاحي وكل شوفه ما يركو هو دير هذا وتي سي ما يركنوا يتو برصاف بوهستا. سجى أمر يا أنا يافي سبب راسه بقولي غيري وراقدن مركان نكون لي وراقدن كهاتة هذا وحريص قدومي أنا جب شقة دي كتيرنا وراقدن كهاتة هذا وحري شركة دن سيدا يكون دعدي مركان لي وحري غيري وراقدن هذا راسه ماير كاي غيري وقر وإيه مادين نماذج يجوا وراقه زيتة وان كديدي ده وصل يجوا عرنا يا راسه مركان كديدي وحد عادي إنه إلى صاحبه ما يركو. ديجا. ما يرك أنا حيوري برصابك. أنا برصابك أنا شاكيني. مركب حيوري. قرضن شركة دنو قاطض وحرنت. هيا يتي مت. وراقي مركان آخرية. وحنقولي صورة قلما. وراقي بيسحبه. تاس وحي إلى صاحبه ما يرك. كيوري. قرضا سكوي من الس. قرضا كوي من الس. هو كوسو علي أي. وصحيح وراقي. مركب سلاسوين. ده أساساً كون عضينا يعني إنه أفكي زي كذي يدي برا صاحبه ما يركع يوم رينا صحيح ومراقب مركب رئيسه جديد فارسين جديد واركي هنا قاطعته واركي هنا شرع درته لكن ما يركب خلاص واحد له صحيح وقدر الشركة دن لوجو قرني مركب هنا ريان ترتها هيدا نو تجوا ترتها بعد لقرينا تحس ما يا ورقد الله صحيح مية ورقد واحد صحيح شركة دن قاطعته رحلة ما هذا شركة ترتها دي عرامة وشركة أقول شيء أقولها وحلا أساسي لو بدي يكون لبيع لبعتنك. دوان ما كذا شيء ثاوشان كهل يسوي واحد شكتي إن عنصرية ده تكلم كلام تي مايرك عنصرية ده محدود كذي سوق عنصرية. عنصرية ده ولا عرفت واحد وين ده كدن قرن كذا حيسا أيا إن واحد شراء شركة بدن هو كهول قلع شركة ده بدن يديك يديك كده دوان ببيعان واحد شراء قار بدأ يعني شوقي لبعتني سنة وحين وحكي كسوة ذي كذا هالبيل شركة ده عنوان ما ذا حدا وهاي وكل يا كسوة كذا قبل كبحسن
gobolka saaxin een inta aan joogney shirkada quraa laga laadlaado waa tahaydo shirkada la haysta ee gardaamada tirsanaysa waa shirkadaydo oo kalbo maayir waraaqda quraa uu leeyahay deegaan ma waa isagiiba cadeynaya inuu een booliisigiisi wad maqlays leeyahay deegaanka xaq u leeyahay deegaanka uu ku xilxilnay marka xusuuriyadu waa taawalan uu sheegay waxaad sheegtay in deegaanada kale shirkadaha kale hal deegaanka saaxiibna bambe bambaroon kasoo jeedaan waa maxay markaad wax gaar lagu beegsan oo kartaa si gobolka kasoo jeeda waa kii aad sheegtay bulshada waxaan kasoo jeeda anigu shadii horena waan sheegay ma jecli qabyaalada iyo dadka haybsooca iyo dadka miidiyaha ka hadla ee qabiilku celceliya ma jecli anigu waxaan kasoo jeeda gobollada galbeedka Soomaaliland awdal selal gebile bulshada degtaan kasoo jeeda anigu gobolka aan kasoo jeedo unbaan ibraahin anigu waan fahmay xaqiiqaduna tahay in la ifaquuqayo gobolkan uga hawlgeli karlaayay maadaama shirkadihii kale iyagu adeegyada kala bixinaya kala duwanaa qaarkood ayaga la mid ahaayeen ay bixinayeen iyagu wax dhibaato iyo xaquuq aanay kala kulmin maayarka iyo barasaabka toona marka dhibaatada iyo xaquuqan iyo cunsuriyadda sheegtay in lagu shirkadaadi adigaba loo geystay waa mid ku kooban labada mas-uul oo kaliyaba mise waa mid dad ay shakhsiyaad kale iyo dadka deegaanka iyo ay kula jiraan waa dadka deegaanka oo la waa kusan ku sheegay waa dad wanaagsan iyo wax waa dad gobe oo iyagu aan dib qof kale wax ilaahay arsaa qabsiiyay aan daba gelin ayaan waqaana bulshada berbera ku nool waxa weeye waxa jira waa dhibaatadu waxay ka taagan tahay waa maayarka barasaabka iyo kutlada yar oo ku xidhan oo iyagu dana gaara ay isku leeyihiin ay wadaagaan oo keliya ayaa weeyaan wax kaloo dhibaato kale oo bulshada deegaanku ay nagu haysa ma jirto laakiin waa dad yaroo kooban fara ku tirisa iyaguna hunguri iyo damacuun wado oo dee isilaaheenu shirkadan waad ka saari karaysaan gobolkii walaal bulshada gobolka saa kuu sheegay ama degmada ku nool wax problema inoo geysteen ma jirto waxa weeye anu kutlada yaroo u sarreeya maayarku iyo barasaabku oo dana gaaray iyo dee maangaabnimadooda ay tustay unay iga saari karayaan ay faquuqi karayaan oo ay iga awood badan yihiin gobolkii ay tustay un iyadoo iska indhatiraya dee shuruucdii waddanka iyo wadalahaanshihii dee Soomaaliland qarankii dee kadib qaranku lahayd ayaa laga dhigayaa hab qabiil deegaanka u xaq leh iyo erayo noocaas la isticmaalaya oo dee sharcigii aan meelna kaga oolin waad igan xusay in dadku dad goba yihiin reeba bariga bulshada gobolka saaxilba bal maayarkan iyo barasaabkan aad sheegtay inay ku fuuqayaan iyaga maxaa ka dhexeeya maxaa ku kulifaya inaado inan oho dhalinyaraa iyo ganacsi abuuray inaysan oo dhan hagardaamo ku geystaan hata labadaa mas-uul ee gobolka jooga aniga hayb ahaan marka la eego iyo nibanna oo isku hayba weeyaan oo hal beel kasoo wada jeeda taa kasoko beesha ay kasoo jeedaan waa beesha aniga dhashay ku dhex korayaan deganaa weligii cimriga kusoo dhex koray weeyaan iyagu way garan waayeen waalidnimadii iyo abtinimadii iyo laakiin waxaa kala weynaatay magacii kale haybtaydii dee xagga aabo in kasoo jeeday egdibuursinimu baa kala weynaatay inay dee waalidii yihiin oo aan dee ay iyagu dhaleen waxaad sheegtay inay isku beel yihiin ama deegaanka soo jeeda markaa ma beesha dhexe Soomaaliland marka la joogo laa beelaha darafiida iyo beesha dhexe marka ma beesha dhexe u jeeda ma faafahay waa iyagu waa waxay dee isku yihiin jiri hoos oo beesha habarwala ay isku yihiin labada mas-uul ee dhibaatada iyo hagardaamada ugu haya waana dee beesha ay dhashay aniga hoodii kasoo jeedo iyagu laakiin dee garashadeedii iyo garaadkoodii u siin waayey inantan abtibaad u tihiine kasokow inay dee tahay gobol kasoo jeeda gobolka awdal abtibaad u tihiin oo gobonimadii iyo ay laabeen abtinimadii cashe wareysigaagii hore aad bixisay waxaad ku sheegtay in hanti aad leedahay gaadiida lagu gubay kadib berbera bal hawshii gaadhiga laga gubay xagee ku dambaysay walaaleen imika muddo bil iyo dhowr isha laga joogo ayuu dhacdadaasi dhacday
كاري يقولوا يوم با لو صوت شقتي صبحي ولي كيس كي دي اما امانك كجرا تريا بوليسك تريا دو قالوا اد بو مهدسيني ودي بو صاري ولي قعان تلو هيا وحر بورو ولي نسو قاري مجرتو وحكتك صابسان ولي قبشي دا قاري جاي يهوش ولي دي بو داقي مي وحا ولي مي صبحي مرا ولي سوغينا سوغينا ما جرتا ورقضو برا صاحب قرأيو وقرأيو شركة دي بي ولو كهلا يو حالة دامانة يو قبشة دا قاديد كي يو شاو كهلا يو مجرتا اولا ورا وارمتا ورا لي واحد جرتي وراق دي ودن بيسا يكا صوب احضاين دوميا قولك واحد صدح دي بشان شانا دين كجرنو وحا ورانا يا وكسو عدسي شركة دي بوا كارين تاقب وكهلا يا يو مرانا تاقب بساس وكلا هلا يا وحو يولي قدومي وحو كسو عدسي شركة دا وحو اكسي قدومي دقم ده بربرة سيرك وسعر دارمي أقوله سيرك وسعر دقيقك أنت هصاح فيسبوك ولا سعودية وح قلب بقى بتشيرة برجراف وهركم كتيرة واحد تشيرة أنا وصانو أركه تيلا خضن وحيوري مو ده نيال حارة بصصك مال عضك أطهاني سيد الجريدة دي قبل كا أي مرة يسا الجريدة قبل كو سؤال جلني شركة دي يسوقها دي تحرى عيا قاري قال لقبي يا جاري كلا أول جوه شيء رئيسنا ولكن جاري يرى أول جوبي أيو تحرى عيا الشركة دي والسعوديين ولا أمن جوا فريق بحاي إبراهيم وح الله ياب كلا وح وين وراقدن وبرصاب كوك ريو الشركة دا ولا هي أمن جيبا فريق بحاي يو لما جاري جوبتي وح وين يعني هنتدو مقطع لكن وحنا من سنة هنا حق يعني وين ونهلا يو لكن وحك وحد ما تدش تروح وين بس ما عدي وضنك أيوة برصها كوراقن وكوبا بينا يا أولي يا أمن يجيب فراك بحي يعني وضن كيس هو قدر كيس هو كريو كيس وين مكرجة يا أنا قوي لو أنت ها لكن إن واحد سمع درع إن وضن كي إن تذكي كشغل من أنت دولار لو قوي راين لو قاعد أبو بتيو وضن كي من درع يميدي قبل كيو لو عبسي قلنا يدي حوية فريزة ممكن نوعتين دائما كلا فرايو وحال دوني شركة دي دوني لك كريستان شركة دي مانا يو دلك والا مانا قاشان يا مال قاشي هدي وبارا صاحبكي قورو يو وراقاها نوع عاسي تدكي وي خلق القلزة يو والا قايا عيا ورا تي وحي حكو يمانا يا شركة با ودن كي مال قاشان يسو يمانيس بارا صاحبكي قبل كوحدو يرا باكوارا لقو بها سنانا دعا معد با مال قاشان سا تي والا قايا عيا حيو دي باتده وحي ويا ماي برا صاحبكو وحانو قرنين هب ماموس كي يو وراغ دين عدي اوتيقين هيد حقه ولا هيدين هيد لاغو ورما لاغو وربحيو قبل كدير باتي كشفتو هدي عقبة دشيران عدي وكور بحين لها وبقرر يبا واحد واحد تن واحد كوحي كتون ينو شركة دي ورو ريبورد غريونو دا انتاسو كيسو كوفسي يدي الباقة داعي قولكي دي وحي ويا لاي منستر كي يو سارد يو وحوكت لو داقل هبا نقرنين بي لماذا لا هي برضه قد يقولوا ده قالوا سعر ده هنا هي ونص عشرين لها معك قبلها أيو قرية شركة دي كده بالبرمجة دي سعر دي بيقول شركة دي مالك إيش كده أيو قرية وراقان عندي يعني عن حق ديالو يعني شرعيا أي تهاي إنه هاي دينه لو ده قال ده يقولوا ده جاي ده دي بعات قبل كي أمني قبل كده دي بعات كتمد ووطن كل حش على إنه يو دي واحد يقولوا لو ده قالوا سعر ده رماه ده يلا مين أمني يزي كل شيء كيس كان يباري لها لكن هو قراء يعني شركة اللي بقول ورا واحد شراء أمن يبقى فريق بحي يو قاعدين كل جو حي مرة يلا بقى ينو ورا دواه فار حمو يو إيه ما يشوفون كم حين يو ضنك عاش مركي وكان لي مايرك هوشن ما هو شيء إلا سمي شركة سكاشتا و يقول قلت دكان هاي حرص مايان شركة الصورة هذا أكرم إن أدو كنا شركة كبيرتان وهالك خاصة ترتنتان حاكو دي دنتي رد إبراهيم أنا كسر حي شركة شركتكم بيرتو أو شركة أنت لو بيرو رقم صار ترتمو أي واحد وي واحد يستعمله يعني أريجا إسكاشته شرعية دينه وان كله وذاجي أي إسكاشته ذن كل شيء جا أي هي سطح وان كله وذاجي حاجة وراء كل شيء جا كل يوم شركة درجة صدح هذا ليسن كده هو درجة الصدحات. انتهى كسكو. إسكاش كبس وقادين إسكاشة تبي تشوفتو.
حركة إصاصة أرتي أنسي حسي قلها ديجان كده مدة بربري وحولي جايا طلب كيسة صدحات شيء دوين كلوسي بيه حركني وحويان إن لو دقق إسكاشتوين كبلشة اسم ضح بنان سوتي هذا بقى هلا أنا هلا أنا هلا يتي الماما هون ماشي قصة بيجري جيسين أنا إنه شركات كلو كبيرة أما إسكاشتو كشيء كلو بيرة طلب كا شرعي قصة بيجري جيسين أنا كبيرة أيام مال لما كقول ستورك هي شرعية ده ودن كويان يركض ضاره حتى كان يعني سيحسي قلها ديجان كواسي هي دارك يصوص شعب بده يسحيح كويانه كم كم تعلق وقصب على سكوب تجية بل قدر قص قدر قص طبعا ده مش يجي أساسا ده إسكاش تلا يك هلا يا مش إسكاش تلا وحسمين يا طبعا قف أو دبيعة كانوا ده إنجليزي نوع ناتشونال بيرسون وحيل كاني كوا عدين سا طبعا شركة ده سكوب تجية ما بقى هوا وطبعا شخصي وسكوب يمين يبي جوا كي ما يركلها إن إسكاش توين كعانة ليه ده إسكاش بحب عانة ليه دوا قفته شخصي ويان شخص كده دوا شركة ما عانة صوص عارو إسكوت تجي ما وشخص أما يعني شخص تحوس عمارة تبغى قفوة دبيعية يعني وا individual قف شخصية أو إسكوت بيري أو تبغى قفة أما عانة هي بيان أما دخول هي بيان أما مثلا كرام هي بياني وإسكوت تجين إسكاش توين سامستين أو يو يقولين ما عطوا قصب إسكوت كيني أنا كده حياة يقعد يلاشنا يا، لكن الشركة دن كره نروق صبيا نجا، معها شركة دن نجا حيس معها، وشركة الدور يوم نروق صاروا أنا نقول سعر لها سوق، أي لا أساسي، شديد كوباتات. وي، ما أقول لك هذي وحش هاي، إن شركة دن أعداد بني يقعد ديجان كيسكت هكين، تدا كشغلة سمعش أنا كسويين. أنا أقول لك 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 أنا وراقهنا كله وذاقي قرية ورصاب كيو ما يركب قريان ويجور تاجن تاني أنت ثمانية ما ترى هوابين فربنا بيجرت شكاشته وبطها على مش وتشر عجيدي وهذا ركتها شخصي ما كصورا وشركة قفلية هاي والدون يوينا هوستو هوستي إذا على دي شركة شركة ما هوستك تورت قلبه شركة الشرعية ما تيجي لواصة سميها شركة أكرم الدنيا ها قفها قصة ورا بس كذا شركة كاشة تقف قصة ورا هي هاي ما هو سلي هاي لما أرجع دمك تبوش يا ولدك حراسة دي عيلي لكن شركة الوا شركة ولا هي ملكي لها سي يبقى ولدك تيجين مع برس مايرك يا برس أبكى يبقى ولدك تيجين مركا شركة دي شركة وحال الدنيا هوستو يدور الله حرا يا شعر كده إسكاشته مركا دمنا عايرون ده صورة فيه جورك مركا عبسي على قبته ويا يا عدد هذا كبر سنين كقول على يد دي زمان شركة أنا كبير تميع شركة هو شركة لا يقدر مية ولا شعر كلا صار حرا يا شعر كإسكاشته لا صار حرا يو وشركة دا أكرم ترانسبورتيشن كم بيني أكو قرن إنا كاسا إسكاله هو يعني وشركة لا أساسي قدو كقول دلمي دول يبغى الله أساسي، وحلا أساسي إن مش لا يسارة، إحدي أيده أي شركة دني ديارو تهينة ترتنتو، ورقة ما يري ورقة برا سب كميس وجبتين ديارو ما هينة ترتنتو، وأكت هاي شركة دني وجران هسا يعني أود اللي هين يعني أود هذي جنب حسوا وحجران هسا يعني ترتبي كرين وحلا صار حريا الله ساعدك سنة يا شرعية دي برا سبك يا ما يركا يا الله ديك سنة يا الله غدي يا إسكاشته. هذا ما واضح. وحصل دباتا عشان كسر شيء كيسي بالحلكم حضرت حلكم في نغنيه حلك وحوي ولا سيد الدش شرعية هذا رده عن رادين إنه إنا عن ترتنه هدي عن ويا عنو عن هلك كبحه هدي عن هلنا عن ديجا عن كسيدي أول عنو ده شقين شرني يمكن شركة ده كلا أساسي إنه سيدي عنو ده شقين شرنو شقينا ولا عرفتي ماذا هيد عن دياره عشان نقول شلو قبل قبل دوري سجن ما شرتها ما دوا حصل دباتا سكتي وان وان أبوح إرجع أو إديك على الطبقة هذه أديك ما يركب يبل نعيد مشى حلفيك كشرة يبقى هنا واحد درسنا يعني وجودن بيسيب مكان
بشان لو تشيرو بدي تنميل بدي هيا ارجع نقص عوض حقيقة هيو تكتي ما يرك على كل مين انت قوري سينا الى طبعا وقاري سا ارجوين كان درسان وحول بحي قصو حون لايون حقيس مارو يلا عنو ما هايستو مارو يلا عنو اوود مليهينا كور استاقابا ترتنكا كل باب مرمرسيو ايو قولا والباك صادر ايا ياف معاني مالك اسوا كي صادر ايا واو ما يركا دقمدا ما يركا دقمدا ايا دي برابلم كو قادوا اي ساقا ساقون بانا ديك سنة ايا بارا صابك بارا صابكو عقبادو نوية ها لكن ساقو شخصيا ما يعني واح انترسو وشيرتا ينو عناقا ندبقلو مشيرتو اي واح ويا نوحا ديك سنة ايا ساقي واح ساودا حمر ايا ما يركي دقمدا مرك ارقد محي محي كل اهل لسي دغمدو ما وحي كل اهل لسي ارقد ولا على ان اني دي عن ونو غلا هدو انو كشقيسنو حق ايغي با لا سو لا لا حدليا انو نو غلا حقوقهدي انو نهين شرعي ترتك كو اشين شرعي ايغي دي ان ترتنو انو كشقيسنو حقيات كو اشين ترتنك يا شرعيات كو اشين ايا اسا لا لا حدليا ميا اسا وخا لا حال لا سو حدليا انو فصحو انو فصحو انو كشقيس كر دغمدي هذا مو يسو دي خورتو وكده بتاعي تجمدي يو شرعية دي يو شخصة يدي بقى وياي ده نيجا إسكوسو قوي وإسقى وحوي يعني أرجدا مركز طبعا قفوستو تجربة أما جودي هو تكتو أما صلادين هو تكتو أما عقلا هو تكتي متكس طبعا هذا يرى أيك صدري حوارنا يا قارو حك صدري أنا أول بمليه نهرسته قارو حكويري وحاس أرجع ولا على إبراهيم وحي كسب عن لايين وماير كأو سكوا عرن دبي هوش يدي يشقى ذي يدي سوى شع شركة دا سوى جري شعر شرعي وصم إسله أيو حاس على بعثان وقرتيني عجب حكينا يا إن ماير كأو صنعن وقال كهذا ترتكع يو هولها شركة دي بيقول قبلنا سنة شركة دن وطاء شكوى هذا نسوي وطاء يعني تكده دابا تكده الحين حلقة قبانيو يعني تكده يو حير مال الحين إبراهيم واحد شراء حير ل أساسي إن لو أساسي شركة هيدا ما مشد كده سو مالنا قالوا فيزا صدحات وحكوه شراء إن كوتا حريستان أرجع كوتا حريستان كهذا يا وحيركو وحشيء يا إن هيدا كم مسؤول تهاي كورتيستا isku dayga kooto xirista adeega la bixinayo ee la siinayo dadka Soomaaliland qodobkaas uu ku jiraa waa qodobka saddexaad ee ka sheekeynay waajibaadka iyo asoo waajibaadka bixiya waajibaadka hay'adda inaan wixii la qabanay dadka iyo shirada ka shaqeeyeen kooto loo xirin kooto loo xirin qodobku ku jiraa farqadiisa saddexaad qof kasta akhristo waxay ka hadlaysaa xeerka waxay ka hadlaysaa waajibaadka ay saaran hay'adda maamulshada ka Soomaaliland إنه كارت تكتين كوتة عيدنا لوحدي إنه كوتة كوتة قلب كها كوتة يحوص إياه وليب كلمة إنجليش كسمع عليها مونوبلي إلا هو هرتقو مونوبلي وانا تنا أنا قلو لها يو واتن وراغان فراغ بضل الله يو شي كذن دير كتا عقن تاي إن أغطمين عاشا واحد نسوق عني كنتي إيا قبا قبا دي وريسي جانين إن فرينتا أغطم بيسا عدير عيسو يسودو كلا حدي عد باقو دريسو عجرتو إن ولا باق بحنا دريا إن أرت اللامي عملي جي أوش جا عندك وعي وحن باق ما نكون قدريا وحن لا يجي بل قاعدي يجي حكوا كم قيء عن تذا يجي ما قنيد ما لو يجوش يجا إذا يكون ما قنده باق الله بعض وحنا دريا مدحوينا قرنك مظن موسى بيح عبدي مدحويني طول ميجان واد أركي ساكت جرا wadankii waxaan ka soo bandhigay sharciyadii wadanka waxaan ka soo bandhigay sharciyadii shirkadan iskaashato lagu sheegayo inaanay dayn jirin wax iskaashato ay tahay company madaxweyne waxaan ka codsanayaa inaad bal arrinka aad hoos u eegto waa fariintaydi labaad ee aan ku soo diray madaxweyne waan dareemayaa inaan lagu kugu badan yihiin waa dareemayaa inay
هولا كارلو سيكاشيرا ودنكي لكن دول ميغاني هدو سي صارو توحمي ان دباتو كيني مدحويني فضلا هاوشان وحققو مدحويني فرينتان وحوصا درياني ومواضينا ودنكانو دالتايا شركات كدها اساستي عشو بهيا حقنا ولدينا كشاكي ستو ودنكي كوبر كستو هادو مدحويني أديك أم مدحوينا أنا جا يشرك دن كشارك الدولة دي مدر لو عليك سنة يو إن لو عرق على ذا يشرك ذي كذا قبل كشوي وحن قاعد صنا مدحوينا أركها وحكا قوتو دو الله يدمه ويا جد أوض يا لنت هسيني كوزو قبل قبلني يا برامج كني متلات أو تطبات كني عمرتين وواحد عاش أحمد عواله أو أساسها يملك لها شركة ريان ترانسبورتيشن و شركه جديد كيسود وكالادي كالوكاشا كايسا و هاشا ديا دو مصنع سوق تغنوسي كاغامات علينا واو اسمك يسوف يا عيسى و كاشي سما ما شاء الله سامح معك شو بصير و كوش بتحل مفرم $10 بات كوش بنكتا شمبات كوش بنكتا شنيه تومبات كوش بنكتا لبات تمبات كوش بنكتا